ካብ ኩሉ ኩርናዓት ዓለም ንመደባትና ኣብ ደገቢ ኢንተርነት ኣብ ሃገርና ኤርትራ ሃገራት ምብራቅ ኣፍሪቃን ማእከላይ ምብራቅን ከዓ ብሳተላይት ቴሌቭዥን ኣለና ሚድያ ንመደባትና መዓልታዊ ትከታተሉ ዘለኹም ክቡራት ኤርትራውያንን ፈተውትን ዝኸበረ ሰላምታና ይብፃሕኩም። ሎሚ ኣብ ናይ ለውጢ ግዜ ኢና ዘለና። ስለዚ እነቕርበልኩም ዘለና ኣርእስታት ንኩነታት ሃገርና ኤርትራን ከባቢናን ብልክዕ ዝገልፁ ስለ ዝኾኑ ሸር ላይክ እናገበርኩም ናብ ኩሉ ንኽተባፅሕዎን ከምኡውን ትሕዝቶና ኣብ እዋኑ ንኽበፅሓኩም ሳብስክራይብ ብምግባር ስድራ ቤታዊ ተሳትፈኹም ኣይፈለየና። ሰናይ ምክትታል። ሰላም ካብ ሙሉእ ዓለም ንመደባት ኣለና ሚድያ ቲቪ ኣብ ደገብ ኢንተርነት ኣብ ሃገርና ኤርትራ ሃገራት ምብራቅ ኣፍሪቃን ማእከላይ ምብራቅን ከዓ ብኣለና ተፈታዊ ሳተላይት ቲቪ ንመደባትና መዓልታዊ ትከታተሉ ዘለኹም ካብዚ ካብ ሃገረ ካናዳ ዘሎ ስቱድዮ ኣለና ሚድያ ቲቪ ሰላምታና ይብፃሕኩም። ሎሚ ዕለት 30 ጉንበት 2022 ዓመተ ምህረት እዩ። ነዚ ዕለት እዚ ኣገደስቲ ኣጋይሽ ሒዘልኩም መፅእ ኣለኹ። ናይ ሎም መዓልቲ ኣጋይሽና ቅድም ተቃላሳይ ካብ ደቡብ ኣፍሪካ ሚካኤል ዓንዳይ ከምኡውን ሳሌም በረኸት ክልቲኦም እዚኦም ሎም መዓልቲ ኣብዚ ቃለመጠይቕ እዚ ንዘራረብ ኣለና። ምናልባት ኣብ መንጎ ሳልሳይ ዕዱም ኣለና እንተኣትዩ ሽዑ ክላልየኩም እየ። ብዝያዳ ግን ሕጂ እቲ መደባትና ንጅምር ኣለና። እዚ ዘለናዮ መድረክ ከዓ ፍሉይ ስለ ዝኾነ ምስ ፍሉይነት ናይዚ መድረክ እዚ ኣብ ግምት ብምእታው ብፍላይ ከዓ ከም ተወለድቲ ኣውራጃ ሓማሴን መጠን ንኣውራጃ ሓማሴን ዝምልከት ሓፈሻዊ ኣብ ጉዕዞ ቃልሲ ንዘለዎም ተራ እንታይ ይመስል ኣብዚ ብሕፅር ሕፅር ዝበለ ክንድህስሰኢና እዚ ከዓ ብዘይቀል ዓለም እቲ ዘሎ ህሉ ኩነታት ክንገልፆ ክንፍትን ኢና። ስለዚ ከም መእተዊ መታን ክኾነና ምናልባት ኣብዚ ሶሻል ሚድያ እኳ ፍሉጣት ኢኹም ግን እስኪ ነብስኩም ብሕፅር ዝበለ ናይ ሓደ ደቂ ዝኸውን ንሰማዕቲ ከተላልዩ ብኣኸ ክጅምር ሳልዮም ሸይቀንደለይ ነዚ ዕድመ ዝገበርከና ያና ረድእ ማሓሪ ሸመይ ሳልዮም በረኸት ይበሃል። ጋል ሕንብርቲ ኣውራጃ ሓማሴን እየ። ኣብ ሃገር ሽወተን ካ ነብራ ንክብዙሕ ሕጂ ግዜ ፅቡቅ ሳልዮም ሓራይ ፅቡቅ ሌላ ግበረልና እንኬል ዓምዳ ኪዳነ ንእሽተይ መቶ ግበር እምበር ዝፈልጠ ከዓ ብዚሕ እዩ። መጀመርያ ክብረት ይሃበልና ኣያና ረድእ ማሓሪ ነዚ ዕድል እዚ ዝሃብካና። ብምቅፃል ንኩሎም ሰማዕቲ ሰላምታይ ይብፅሓዮም። ንሌላ ዝኣክል ሚካኤል ዓንዳይ ኪዳነ ይበሃል። ኣብ መበቆለይ ደፈረ ካርነሽም እዩ ኣውራጃ ሓማሴን። ኣብ ደቡብ ኣፍሪቃ ድማ ይነብር። ኣብዚ ቃልሲ ድማ ንነዊሕ ግዜ ኣለኹ ይቕኒለይ ኣራይ እምበኣር ኣብቲ ሕቶታትና ክንምለስ ምናልባት ካሜራታትኩም እንዳሪኦኩም በዕልኩም ኣስተካክል ኣብልዎ ኣፅቢኦ ከይቀርብ ኣፅቢኦ ከይርሕቕ እዝያ ኣብቲ ሚድያ ስለ ዝርጋሕ ነቲ ፅባቐ ናይቲ ካሜራ ድሕረ ባይታኩም ፅቡቅ ኣሎ። ኣብ ምስትኻል ናይ ካሜራ ግን እንዳሪኦኩም ኣስተካክሉ። እምበኣር ኣብቲ ቅንዲ ሕቶና ክንኣቱ ከምዚ ኣብ መእተው ዝበልክዎ ክቡራት ተከታተልቲ ንሕና ኩላትና ደቂ ሓማሴን ኢና። ምናልባት ድሕረ ባይታና ኣቀዲምና እውን ክንዛረበሉ ስለ ዝፀንሕና ምጥጋም ኣየድልየን እዩ። እዚ ናይ ሎም መዓልቲ ርክብና ዘሎ ከዓ ብቐንዱ ንደቂ ሓማሴን ዝምልከት እዩ። ካብዚ ናይ ሎም መዓልቲ ንህቦ ዘለና ከም ደቂ ሓማሴን ንድሕሪ ሕጂ እውን ስፍሕ ብዝበለ መንገዲ ብዙሓት ክሳተፈሉ ብዝኽእሉ መንገዲ ጌርና ናባኹም ከነብሎ ዝብል መደባት ኣለና። ኣብቲ መደባት ምስበፅሓና ሽዑ ክንዛረበሉ ኢና። ሕጂቲ ቀንዲ ኣብዚ ክንዛረበሉ ደሊና ዘለና እዚ ዘለናዮ ግዜ ካብቶም ዝሓለፉ ዓመታት ሎሚ ፍልይ ዝበለ እዩ። ምናልባት ቅድሚ ሰለስተ ዓመት ኣርባዕተ ዓመት ዝነበረ ኩነታት ሎሚ ስርዓት ዝኸይዱ ሎሚ ወዲቁ ፅባሕ ኣይሓድርኒ ፅባሕ ኣይውዕልኒ እናበልና ክንከይፀኒሕና ሕጂ ግን እታ ፅባሕ ኣይውዕልኒ ትበሃል ዝነበረት ሎሚ ግብራዊት ኣብ ምኳም ደረጃ በፂሓ ኣላ። እዚ ከዓ ብዘይምግናን ቀመም ዘይተሓወሶ
ሁሉ ኩነታት ብቐረባ ዝከታተል ሰብ ዝርኦ ዘሎ እዩ እምበር ካብዚ ተበጊስና እዚ ቃልሲ እዚ ሓደ ኣውራጃ ንበይኑ ወይ ሓደ ሃይማኖት ንበይኑ ወይ ሓደ ብሄር ንበይኑ ተሳቲፉ ነዚ ስርዓት እዚ ክዓልዎ ወይ ነ ስርዓት እዚ ከውድቆ ኣይክእልን እዩ ከምቲ ኣብ ብረታዊ ቃልሲ ዝነበረ ሙሉእ ህዝቢ ኤርትራ ብዘይ ኣፈላላይ ተቃሊሱ ንደርጊ ዝሰዕሮ ሕጂ ከዓ ነዚ ኣብ ሃገርና ዘሎ ኣራዊት ካብ ቦትኡ ክንኣልዮ ህዝባዊ ዲሞክራስያዊ መንግስቲ ክንተክል ንድሕር ኮይንና ናይ ኩለን ኣውራጃታት ተሳትፎ የድሊ ስለዚ ብመንፅር ካልኦት ኣውራጃታት ተራ ደቂ ሓማስን ኣብዚ ቃልሲ ብከመይ ይግምገም ብውሽጥን ብደገን ከ እንታይ ምስል ኣሎ ናባኻ ወዳዓን ላይ ክቐድም ዝሕቶ ኣለና ተራ ደቂ ሓማሴን ኣብዚ ብናህሪ ክሳተፍዎ ዝግባእ ኣይኮነን ዘሎ ምክንያቱ ብፍላይ ብፍላይ ድማ ኣብዚ ናይ ኩታት ናይ ትግራይ ወራር ናይ ትግራይ ካብ ዘጋጥም ድሕሪ ዋላቶም ኣለውና ንብሎም ተቃለስቲ ኣብ ጎኒ ሰራዊትን ኣለና ብምበሃል ንድሕሪት ገጾም ዘበሉ ኣዝዮም ብዙሓት እዮም ንነብሶም ከም ተቃለስትዮም ዝፈልጡ ዋገን ከዓ ኣብ ጎኒ ሰራዊትን ኣለና ብምበሃል ኮምፕሮማይዝ ገይሮም ኣለው ኣዝዩ ሕማቅ ዝኮነ ምርጫ እዮም መሪፆም ክኸውን ዘይግብኦ እዩ ኣብ ሰዓት እዚ ብግልፂ ክንዛረበሉ ዘገድደና ጉዳይ ዘይ ከምቲ ናይ ቀደም ድማ እንታይዩ ለውጢ ቀሪቢ ለውጢ ድማ ንኩሉ ኤርትራዊ ስለዝኮነ ተሳትፎ ደቂ ሓማሴን ኣብ ሰዓት እዚ ኣዝዩ ኣገዳሲ እዩ ኣይኮነ ዶ ዝነበረካ ክጎ ኣይኮነ ዶ ምሳኻ ዝቃለ ዝነበረ ክኸይድ ሓደሽቲ ንኣይሽቱ መንእሰያት ዓበይቲ ዝሳትፍዎ ቃልሲ ዘድልየና እዩ ምክንያቱ ናይ መወዳእታ ፀላኢ ክእል ነቲ ሃገርን ሃገራውነትን ሕጂ እዩ ኣብዛ ሰዓት እዚኣ ድማ ደቂ ሓማሴን ካብቲ ንድሕሪት ዝኸድዎ ዘለዉ ተቃለስ ፀኒሖም ንድሕሪት ዝኸድዎ ዘለዉ ክምለሱ ብግልፂ ምማዓድ ክዎም ማለት እዩ ተቀኒለ ፅቡቅ ክቡራት ተኸታተልቲ ሓደሓደ የጓርፍን ዘሎ ናይ ኢንተርነት ፀገማት ክትርድኡና ብኣክብሮት ንዘኻኽር ስለቲ ዘጓርፍ ዘሎ ሓደሓደ ምቁራፅ ናይ ኢንተርነት ከዓ ኣቐዲምና ንቕሬታ ንሓትት እምበር ትሕቶ ከም ዘለዎ ኮይኑ ሳሌም ኣብዚ ሕቶ እዚ እንታይ ክትምልእሉ ትኽእል ኦኬ ፅቡቅ ሕቶ ኣያናረዲ ከም ዝወዳዓ እንታይ ዝበለ እዩ ከም ኣነ ዝረአኹ ወላቲ ናይ ግንባር ደቀባ ዝነበርናሉስ ብዙሕ ደቂ ሓማስ ነይሮም እዮም ግን ኣብ ናይ ኩነታት ትግራይ ምስ ተጀመረስ ኣብ ጎኒ ሰራዊትና ድበሉ ኣለዉ እዚ ከዓ ጌጋ እዩ ኣነ ከም ናተይ ከዓ ብዙሕ ነገርሲ ትርኢኻ ወላ ኣብ ጎኒ ትግራይ ኣለና እንዳበሉ ኣብቲ ምስታት ግን ስቕ ዝበሉ ኣለዉ ትዕልል ኢኸ ምስ ደቂ ሓማስ እየን ጉሩብ ኣለና ንዛተይና ተዓዘብቲ ጥራይ ይኮኑ ኣለዉ ኣብ ናይ ትግራይ ክልዓል ከሎ ዘይመፁ ብኣከብ ኣለዉ ኣባል ከለዉ ንክንሶም እዚ ሕጂ እንታይ ዘርእካ ከምዝበለጥ ኮይኑ ንዓይ ዝረኣየኒ ማለት እዩ ሕጂ እንድሕር ኣባል ኮይንካ ይቁንዞ ዘሎ ከም ቤትካ ክትሪዮ ኣለካ ቤት ትግራይካ ማለት እዩ ማለት እዩ ሓዊካ ዩ ዝነድድ ዘሎ ሓዊካ ይደብር ዘሎ ሽግርካ ሽግሩካ ሽግርካ እዩ ድምፂ ገመፅ ኣሎ ናይ ቆሎ ሓሳብ ደሚ ትገብራ ሰሪ ኣብ ውሽጢ እቲ ክብለኒ ዝኮነ ዓይነ ሕጂ እንታይ ድሪ ኣነ ብጣዕሚ ከምዚ ወዲ ዓንዳይ ገሊፅዎ እዩ ብጣዕሚ ወዲ ሓማሴን ኣብዚ ቃልሲ ድሕሪት ኣሎ ክብል እየ ዝኽእል ማለት እዩ ወላ ኣብ ካልእ ኣውራጃታት ድሕሪት እንዲ ዘሎ ሸፊኖም ብከዱ እዮም ዋላ መሊኦም እኳ ደቂ ካልእ ኣውራጃ ውን ኣብ ህግደፍ ኣለዉ ግን እቲ ናህና ግን ክንገልፆም ኣለና ወላ ሕልፍ ሓሊፍና ኣስማቶም ውን ክንጥቅዖም ኣለና ባህሊት ኣነ እንተኾነ ክመፅ ኣለዎም ኣብ ቃልሲ ኣይኮነን ግን ፅባሕ ንጉሃ ውን ኣብ ልዕሊ ትግራይ ዝገበርዎ ገመን ኣብ ነፍስና ውን ክገብርዎ ምዃኖ ሜዳ ኣምን ኣነ ካብ ወደቦይ ወደድያ ትሒዘ ማለት እዩ እዚ ብጣዕሚ ደቂ ሓማስን ኣብቲ ቃልሲ የለውን ወላድ ኣብ ጎኒ ትግራይ ኣለና ምስ እበሉ እምበር ኣብ ጎኒ ትግራይ ኣለዉ ኸ እንታይ ገይሮም እንታይ ገይሮም እንታይ ከም ዛዕባ ትግራይ ዛተየለዉ ኣኼባ ኮይኑ ትግራይ ትጠፍእ ኣላ ትግራይ ከምዝኸውን ኣለዉ ኢሎም ሕተይ ዛተየለዉ ኣይቃለትን እዮም ዘለዉ ጥራይ ኣባል ኮይኖም ምሳሓሰቕ ዝበሉ ጥርናይ ዝኮነ ንዓይ ቃልሲ ክብለ ይክእልኒ ማለት እዩ ቃልሲ ማለት ክትሳተፍ ኣለካ ማለት እዩ ከምዚ ሓደ ሓረስታይሲ ክራማት መፂኢሉ ብዕራይ ተገዚኡ እንድሕር ደይ ሓርሶ ኮይኑስ ሓረስተይ ከፀውዕ ይክእልኒ ሓሪሱ ወፊሩ ዘርኡ
قفوخ ملا الواحد حرستاي ايكون انجن انت حرسق دبل بعراي جوزي سوق دبل تخوينا حرستاي يصوعني دوقسي حجي حز ابا حماسي كان عيد دوقسي والحنتي يلا كن قيد كل اقاص مالتي هاراي سلام يا نيلنا زغني كنتي غداي كمزي زغلس كومنديتي حكي مزيت اساسيرو كم نوح غزي اوش زي دمبه تقاومو وعبدياسفوران ولو بحفشا نتي ملكع ناي حماسينن أكولوك زين سرين بفلاي زن ناي كمسا أوراجاتات نتي نغال سيزلووم درغيت وي مارشا ببتي سلواتات كفالال خمسانهن فالتو قدائي أمانقسر كدف سلمتا يو إسياس جنرالاتو ندك حماسين تراي مريسو كابكالو تا أوراجاتات جنرالات كخونوس يلون ديم وي عينورن ديم إذا حتى خبتي تنكي أسرار حاي مخنياتو إزي مريشانا هزب حماسيان هيكونن وي بعلو ما يكونن جنرال قورنا والكورنيل قورنا تواهي المسيقن سلمتا ايو إسياس اتم اللو زبهالو جنرالاسي دارقا تسعة خميتي وي تسعة خمشتن كميتي دك حماسيانيهم كبحادة عدوون سعب حمشتن شدشت جنرالات مريسو ازوون نتملك عبدك زلو زيادة سألي وخم زلو نري امو سلمتا ايو إسياس كمزيقيرو تبال ودعان لاي Thank you. Yeah. Comes Maslani, Ileti, Abdi Melsekatu, Mugnatu, Isaias, Miss Masarf Tuhoinu, Nay, Falali Hagza, Agabab, Selezeteka, Behama Yutramo, Neman, Avena Botam Saramoto, Kugazi in Noe Gazet, Natus Hona Maznati, Way, Mamzani, Gerulu Hohoni Hilu, Anagams Maslanigan, Femaja Maria, Etan Addita. وزه حد جنرالات كهلو ان زخلا عدتا اب كباب سمرا زلو عدتات كونان كلوا صلوان هاي بوليتيكال اويرنس افلوتو ام ابتناي قدم غزي قاص بوتو بغزنات وزونا الدري نابط قالسي بسمعيت كساتو فزخو ابصلي غلطيكم استشممو سبعات ما افتمي دالما تزامد زغوني ابركتو زنبرم كخونو اليوم زبل غمتالني دك حما بلاتا غيوم دك حالوت كم هاغراو دحنات دك حالو دما ابكال فيلد بمسرع تفاطيطوم ننحد حدوم كم زي سامحالو نسو كمي غيرون نويح عامتات كغزي يخل ناي زخونا ناي كومينستاوي مراحي باهريو ويدما ناي حدا اوتوريتاريان باهريو زبل قمتي زلني جنرالات بموهانم دما ولا حنتش اللمات مالاتا يكونا مغنياتو كلهم حالفتي ابير ترازلو وكاب كورنيل نلعلي رخبو زقبو ام نقر زرخبو كهلو ام زقبا دوموز زلو ام كفلتو ام زقبا فلتات تمرتي زلو ما يكون انتايدا نتناتو بربز تراح زغل غلو نتي اساس زلو تراح زغل غليو كحاتو زيكولو كوتش اندا غبرم زمصي حزب بغرهم كله كابساحل جميرو نعوم كن كوتش اندا غبر اندال لمامده اصلتينو حزوام زمصو سباتيام سلازي فلالي خا غزايو تي ممزني اخوينو زسمعاننا غنيل هلا يا غنيلنا تي زبل كايونسي مساعده تحيزات خيت حتو ناباخي كما سالم متقند قلبيت سياس ندق حماسنن كم من تايز بغستبلي اوكي انا ود عندي اشتك من لا يا ناري انا غاب كنت عيني هي دري اوزي جنرال احنا يدق حماسين هذا كل غزي تي جنرال اكتي كبابي تي قاسي كل غزي ولا علواهم ولا معبالهم ولا قاسكم بختم ايدي جمر حجي حدا اتقاقه تمام مهانو اتي جنرال دحراغم سخا خمزي ابو سانا دبلس قشي ابو اس املخ ودحاو بود مسلو زبها مسلالو نعشا نعشا حبرتا سبقان تاين مسو حدا جنرال دحراغم بيتا سبقا فولي نقص كوين كاها ترأ وما قود ايخا خلو تي جنرال مالكي حجي انتا قير والو تي كبابي حبرتا سبقا اتقاقه ما زالو نخي معبل باتي جنرال مين بيتا سبنا اسخطان دم حاسوينا ساتم نهاتي دي كونو دو خمس مغوبرونا زبل بيت راي جنرالات ماتنا غير نايقا
نمحقق تغيري حدا خلا نذكرك انصار حبرتسب انصرتن اوراجات تخدع نهدلخا بخل اوراجا نحنا قشيد بالعس ايتاني تبوسعو خويلو قالوت الجنرالات كم حنتي دق عد نفاز زلهو كم قب حماسيه تصدق جفسح بالقيع كم حمرت كن حدا جنرال يلا حدا كونريل يلا قل دق عد نفاز زلهو دق حمرت هرملون عندنا بشم حماسين مالتي قالت اوراجات تغبرنا دك حماسين عندهم جنرالا ناي اسياس غندسهم عندهم صورو عندهم دابا الحجي انت غبرنا لو اهارمنا مالتي حجي ماني زد غبرو بسنك اسياس مالتي نحنا هانتا قبل ما لنا كلا هادرا ودحنا تسكم عندكم اكل غزاي بعلا برها خاصا ديم قلنا ها نحنا نهرم مالنا دك اكل غزاي ولا حنت تحصلي لهم توارد دم دامبر ابز اتاو يبلم ابز ماي هاغرا ودحنا حجي اذا كون يلو تسرعه نت حبرت اسب نخيل لاجب يهن مهن نخيل بحال زغوبر ان نخلك اعلامها سياس حرمه مالتي حجي ازي تفل ليمبر قال ول حنتي دك حنت عد الجنرال كوينو حبرت اسب تحاسين بده او ما نغير يلا ول حنت ان باش كماس نت كبابس دو ايشو مدلو اساتهم يم تي ويها اي نسرح حنقول ناس كم دي سرح غيرنا كم زدبلو سياس ودي صلوت دي كون خلو ودي صلوت غير كام سيخا دك صلوت ايتسون كنا بلوها دك عاد نفا جنرال يم هنا يوم ايتوك فوها بلوها كم ام بادرو تاثر يلا دك ام بادرو ايتوك كنا بلوها جنرال عاد ام بادرو هون عاد نفا سم حدث لا لا غير كم جنرال يم دك ام بادرو هو يلا مستنعلو جنرال لا ام بادرو نا عاد نفا سم يمصي ماسيرمو كم عين حقي غير نت حبرته سم با غيرو كلتا غص كوين كبا اسكم دلو غيرو مالتي حجي بخمسي ينبر فوتيو ما يكونن اسياس جنرال كون وي مهرات كون ما يكونن وين كابلحت الحبره تسطو مي ليكونن نسياس جيم بتقوم سلاز كون جيم سياس تقيم له بخمس خلينا نبر لنا مالتي نعيزي يا اخوينا ترين هلا يا غني لنا سلام لك زي زغل زلوتي حقتات نسنديو ابزي اقداسي ارس سلاز كون ابزو صحت لك ممكن عندي يا ابزي كوسخو زدل نگر انتحالی انتحایو اتصال اینا زدلیو مفل لائی نحن آدم ما بتصال اینا زدلیو دیزاین تفالالینا نه ابقال سخن عوات کم زین خیل اصابیغنا نفلدین اب لوتی ابزو مسول لگزی نمو داتا دقیق ابزو بطلح نالو دم ما تریل لهم انا محشکو خم نیره ایزی بلزخون دیکتاتر بعل سید باره نای سید بارا اي ثينك سو ناي صوماليا كالو ديكتاتورات كود كو خلو نحبرت اسب برت عديلو ميم كيدو انتاي نمباليو كقاتل تهزبو مون نحدحدو انا خلخو يحشكم نيرو نسو خلنا كلو ما حشنا نيرو غدافن بعلو نتهزبي اطافي او خيدو نحدحدو حج انتاي بللو غدافو خلو كو بان حسور نيرو ناباني متمات تغيرو مالو سلاذ نحنا ارتراويان كم ارتراويان ناتي سرعات هكذا مفل لاي سريع وقيد زلو حادة أبو شاتنا كالاي مزقورة بابتنا سودان خون تقرأي خون يمن خون جوبوت بزي قد قدي فلنا قيد زلو مفل لاي نحنا أب معلا كنو علو يبلنان كنسقور لنا دليت سلام دليت لوتي دليت ديموكراسي كنكونا لنا أب هزنا مليسوم كابزي دنبت قاومو تعويتونا بإرترازاتو اساس محشنا نيرو زبحال ستيتمنت زين سمعلو زيد داغم كوفيلنا بحبار زتينا نبلوتن خدلو منغدي كنغبر كنكلالنا اتي معرق تباهيل زلو ناي جنرالاتو كنا هاغراو دحنت معرق ايكونن طيقي طيق تطيقو مالو كساب سرعه تغدف زلو سرعه تغدف مسكدغاني وانا زيبلوم ادغ غيرو خغدفم قال ولا حنتي معرق نبلو نخيل فلاسو زلو جنرال وي فلاس ሀገር እና ደሞዝ ጽቡቅ ዝኾነ አብ ዓለም ሙሉ ተፈላጥነት ዘለዎ አይነት ሰባት አይኮነ እንድሰርሐልና ዘሎ ቀተልቲ አውደምቲ ዘፍርሱ በቃ ዲስትራክት ዝጎብሩ ዶዘር ጌረም ስታንጻ አድ ዘፍርሱ ገለ ስለ ዝኾኑ ማቶም ጀነራል ጀነራል ኮነራል ሰርሕሎም ታይኮነ ትብረት عند عدينا هنسرح لنا لو هاجر نايجيريا سايد تاريخ نحنا خنمرنا نمبر ونيلنا ولا فرقاني هالونا ولا غوهي هالونا كيرنا نتلوتي نب حاجه صفوف
ታሪክና ዘይባላሹ አይነት ለውጥ ገብና ከንወስዶ ራህ ይዝላቦ ማለት ይገነልኝ ጽቦ ኩብራት ኸታተልቲ ከምቲ አቀዲምና ዝበልናዮ ብምክንያት ናይ ኢንተርኔት ሓደ ሓደ ናይ ድምፂ ምቁራፅ ኣሎ ደጊምና ይቕሬታና ሓትት ነዚ ምቁራፅ ከዓ ንክትፃወርና ብትሕትና ብኣኽብሮት ንዘኻኽር ምናልባት እዚ ሕቶታት እዚ ኣገደስቲ ስለ ዝኾነ ካልእ ግዜ እውን ክንምለሶ ከም ንኽእል ኣምን ምክንያቱ እቲ ወሳኒ ጉዳይ ከምዚ ክጠቕስዎ ፅንሕ እዩ እዚ ናይ ዲዛይን ጉዳይ እዩ ምክንያቱ ኢሳያስ ንኤርትራ ከመይ ገይሩ ክገዝአ ከም ዘለዎ ንህዝቢ ኤርትራ ከመይ ገይሩ ክሕዞ ከም ዘለዎ ኣቐዲሙ ቅድምና ፅነት ሙሉእ ዘይጉድልና መፅናዕቲ ነይርዎ እዩ ካብቲ መፅናዕቲ ተበጊሱ ከዓ እዩ ከምቲ ኩሉ ግዜ ደጋጊምና ንብሎ እቲ ህዝባዊ ሓይልታት ድሓር ህዝባዊ ግንባር ዝኾነ ውድብ ኢሳያስ ክነብረሉ ብዝኽእል ዲዛይን ገይሩ እዩ ሰሪሕዎ ገዛናት እዩ ህዝባዊ ግንባር ሓርነት ኤርትራ ንብሎ ናይ ኢሳያስ ገዛ ከሳፍሓሉ ዝኽእል ካልእ ግን ተኸርሚ እውን ኮፍ ክብለሉ ዝኽእል ኣይነበረን ትውድብ ርኢና የና ብጭቡጥ ኣብዝሓለፈ 31 ዓመታት ከዓ እቲ መንግስቲ ከቑሞ ከሎ ኢሳያስ እዚ ሕጂ ጠቕስዎ ፅንሑ ብስፍሓት ዘብርህዎ ሕጂ እቲ ናይ ማዓርግ ኣማፃፅኣ ኣወሃህባ ካልእ ኩሉ ብመደብ ዝተሰርሐ ጉዳይ እዩ ልክዕ ከዓ እዚ መቐፅልታ ናይቲ ሰውራ እዚ ናፅነት ኤርትራ ንብሎ ዘለና ናይ 31 ዓመት ከዓ እዛ ሃገር እዚኣ እዚ ናፅነት እዚ ኢሳያስ ክነብረሉ ብዝኽእል መንገዲ ገይሩ ልክዕ ከም ገዝኡ ሰሪሕዎ ዘሎ እሞ እዚ ክብልዎ ፅንዑ ብትኽክል ኣሎ ኣብቲ ዝቕፅል ዘሎ ሕቶታት ገፅና ክንሓልፍ ምናልባት እዚ ጉዳይ እዚ ንደቂ ሓማሴን ኣዝዩ ኣገዳሲ እዩ ምክንያቱ ንሕና ደቂ ሓማሴን ኢና ኣብዚ ቀሪብና ዘለና ማለት እዩ ንሕና ከዓ እዚ ኩሉ ንብሎ ዘለና እዚ ኩሉ ንቀረሶ እዚ ኩሉ ላዓሊ ታሕቲ ንብሎ ዘለና ምናልባት ገለገለ ሰባት ከምዚ ቀሺ ዝቐተልና ወይ ጳጳስ ዝቐተልና ገይሮም ዝሰምዕዎ ኣለው ወይ ከምኡ ዝርድዎ ኣለው ኣብቲ ኣዝዩ ናይ ንእሽተይ ርእሲ ወይ ኣተሓሳስባ ዘለካ እንታይ እዩ ንኢሳያስ ዝተቃወመ ኣይ ሃገራውን እዩ ዝበሃል ናይ ቀረባ ናይ ርእሲ ሓምሓም ክንብሎ ንክእል ራሳ ትኽትኽ ዝብልዎ ሱዳን ልክዕ ከምኡ እዩ ምክንያቱ ከምዚ ዝተገፀ ሕጂ ከመይ ናይ ኢሳያስ ኣማፃፅኣ ብዓዲ እንተመፃና ብወረዳ ተመፃና ብኣውረጃ ተመፃና እንደገና ከዓ በቲ ናይ ብረታዊ ቃልሲ ዝነበረን ብናፅነት እንድሕር ርኢናዮ ልክዕ ብልክዕ መልክዕ ናይ ኢሳያስ ብንፁር ከነንብቦ ንክእል ኢና ነዚ ከንብቡ ዘይምክኣሎም እዩ እቶም ደቂ ሓማስን ንብሎም ዘለና እሞ ነዚ ኣርእስቲ እዚ መደረብታ ክኸውን ዝኽእል ሕጂ ምናልባት ኣብ ዲያስፖራ ካብ ደቂ ሓማስን ደገፍቲ ህግደፍ ብምእታዊት ክንደይ ይግመቱ ንፍትሒ ዝቃለሱ ኸ እዚ እስኪ ሳሌም እንታይ ትብል እዮ ነዚ ጉዳይ እዚ ብግምስቲ ንሕና መፅናዕቲ ይብልናን ዳታ ይብልናን ግን ብግምት ኣብ ዲያስፖራ ካብ ዘለዉ እዚ ክንደይ ካብ ሚእቲ ኢልና ክንግምት ንኽእል ግምት ኢና ንብል ዘለና ተፀንዐ ክንዲዚ ካብ ሚእቲ ክንብል ኣይንክእል ግን ኣብ ዲያስፖራ ናይ ውሽጢ ኤርትራ ንግዘፍ ፍትሓን እዋ ኣብ ናይ ዲያስፖራ ኣብ ናይ ኤርትራ እቲ ቀዳማይ ተቐላሳይ ኣብ ውሽጢ ኤርትራ ሓማስየና እዩ ብትክክል ማለት እዩ ከም ሓማስየን ተቐላሳይ የለን ብዝመፀ ከመፂካ ካብ ዝኾነ ኣውራጃ ማለት እዩ ብጭብጥታት ሒዝና ማለት እዩ 100% ክብሎ ዝኽእል ኣብ ማእኸል ኤርትራ ዘሎ 100% ተቐላሳይ ህዝቢ ሓማስየን እዩ ኣብ ዲያስፖራ ግን 20% እዩ ዘሎ ንኣብነት ከምዚ ዓንቶይደልኩም ዘይ ኩሉ ሰብ ዝፈልጦስ ሕምብርከታ ድዓብየት ካብታ ሕምብርትስ ክንደይ ሰብ ኣለና ክልተ ሰብ ኣለና ተቓለስቲ ኣነን እዚ ዑመር ተንታን ፖለቲካ ድመፅእ መኒሽ ዑመር ዘገለ ምክየል ፈልጦ ኸውን እዩ ኣብ ናይ የዲድ ዘሎ ማለት እዩ ውዳኣክሪኦም ግን ወዲ ሕምብርቲ መበቅሉ ካብዛ ድዓብየት ዓዲ ክልተ ተለና ስካብ ካልእ ኸ ኢሎም ኩሉ ግዜ ኣነ ድጉይጉሞ ማለት እዩ መብዛሕቲ ከዓ ካርመሽምን እዚ ደንበዛን ዓንሰባይ ካብኡካ ድቃል ንሳቶም ክክንደዮም ኢለ ይግምግም እየ ባዕለሽ ቆፅሮም እዩ 20% እየ ድብል ኣነ ማለት እዩ በትናተይ 20% እዩ ዘሎ ወላ ሓንቲ ተቓላሳይሲ የለን ምባል ድማ ሓሸና እብል ኣነ ብናተይ ማለት እዩ ፅቡቅ ናባኻ ከብላ ታሕቶ መላእ ኣላ ወዲ ዓንዳይ ያ ኣብ ውሽጢ ውሻጥና ንዛተ ስለ ዘለና ዋላ እኳ እቲ ፐርሰንተጅ ቁፅሪ ክህልወና ዘይክእል እንተኾኖ ከምቲ ሓብቲ ሳሌም ዝገለፀቶ ኣብ ኣድማዕነት ብደገ ይኹን ውሽጢ ኣብ ኣድማዕነትን ኣድላይነትን ኣይንጠራጠርን ደቂ ሓማስን ዓብ ተራ ከም ዝፃወቱ ከም ንፃወት ኣተቃልሲ ዓይነት ሰባት ዋላ እንድሕር ክነመዛዝን ፈቲና ሓያል ኣተቃልስቲ ነቲ ቃልሲ ክነቃንቅዎ ዝኽእሉ ብውልቀ ሰባት ደረጃ ከም ዘለው ይኣምን ኣብ ብዝሒ
عند حرمتي ناقن تبزحي كمتي كرم حجي تعكيب وزز أنحى كخدز أنحى عقايدة أي كونان زحتي للو حجي ولا بدفرت كندز برسنتج قبل انت زيكا عالكو جن نعا تعكب بجحي الكايو كساب سغط أطرح ملسخي ملسي جنكا تغالا سايتا بحيلوز تعكبه بزوحالو الجنتا يغبل دليه أبتغر محجي أنا بولكي يمغني اللو يحجزي كخيدو تنحقو كالاتا يرسعني أبزا حجي ساعات دحرزانا يتقرأي زماس أغن دارقا قوريرو يزركب أزيو وحد كوتر يزرلو اتبداتا ببرسنتج مزراب قرب ترحي زي سكفاني يتمزرلو أغن أدماعتن جنكا بحانساب زي تأكبنا مخوانا يفلد بزا عقاتامي تعدل تحتو تلا عيلان كلا بمولو أم أبدقو خوينوم بولك أم حواتهم كي أكبو فاحلو أم حدب جرمن حدب قلي حدب دوب أفريكا قلي زلنا مسمى مع يهلو أيهلو بزي قدس نحنا كي تسمى معنا بتوم قالو أت ندحريت قد أم زخود زلو ميتي أم كسمى معهم زي كولو أمينا كن إكب بزا عقاتام زي طاوعتي أغرب قن بزي ترتر قطرنا قن أزيو وحيد الله أزيو أسكا في مزعينا دماء خوون غانيلي سبو بفلقا كمزي استغسكم حجي زي أبتخونينة تمركز كامزراب سبو عندي مخنياتو بالا تمركز أزي أقداسي نزخون يخون نقر كمزي نعرسي زخون يخون بتخوابي أشكور تقورك الله ويزخون يخون معارت لأخا خيا وش تقول لك زعريا حجي نحنا خا نتعرن نتمعرن فلالينا كنريو هنقل لنا نتحق نحسوتهم كأب بتخكرن يزخون من قدي في ذلك يوسقنا كيف قدرنا ندحرينا يو تحكي لك كم زي تقول صعود اللهم يو بفلايك أزي نستوعلو لنا مخنياتون نحنا زي هلواتنا أبدقل لنا أبتقال سل لنا معالتاوي صمناوي وي ورحاو دي كونسي معالتاوي كابدقنا أبدقنا كاتاتلو زلنا قدايو كم زي حجي ودعان داي زبالكايون تاي حجي أنا بناتي تما كرة غروخ اللهون بدك عدة كرة غروخ اللهو كم زي سالم زبالة تو بدك عدة مزراب أقد داسيو خنياتو أنا عدة كارنشيم زاجر كهم كله بدك زاجر جريز جمجمو خاو سيدي حجتي بدك أورجع قبل كل خصي كندي كم يتخون خيلك جمجم موسى ديو سلام تاكو مخيني لنا ممكن مرة مرة أقد داسيو خنياتو نحنا نوع زي أبي إرتراز الله سرعة بلا سرعتي وزعرويتي ونهزلي إرتراز يتفعله ونزل هاجر زي خشطة نزل حارز واقص خفلنا له نبيت يحمل صو كونفدرشيني لبزح جزء بعدنا غير ناسياس كابتي عبد الجز الله تقارستي إرتراز عن كمان جمرك عنجرز بلني عصر تعمد إسياس أبتن استمر على سنة كل تعمد أسمر عاد زاوا كله بعال قريص وعي عبي مصحفي لقيس لكم دولار فلا قلعهم ذك حماسين عبي مصحف أزي إنسايكلوبيديا كنتزيد أكل أفلو طهي بكم على إسياس من مهانو نجيركمين علامو نجيركمين بوعزو مس عبيز نورو نجيركمين مس كمزي أبقم مثبو متام حجي إتحانتي حنكل حنكل اللي تاي وي بازل مفتح زيك المثل لن تايا كمزو الكمال أبنات محبرنا إذا كحماسين قويمو بزحات سبا تفالة لي مهورات عقدس من إسياس تقارسي تسفاز قبرنا اللو سبحانكو عدن دي حلقاتي ناسينا يبحك من إسياس اللونا مهورات اللونا إلنا كورعنا لزنا برنا قدائي كويناتنا يتقرأي مسمساتكم فاحلة متاعي تساقم مخلياتو مس سراويتنا لنا مالت مس إسياسا لنا مالت إذا سراويت سي هزبي إرترا أيلا أغون تقرأي كيتكم دكرسي عمسو تقرأي كيتكم ورارو تقرأي كيتكم عن وزبالوها هزبي إرترا أسلام أي دخستان أي دي زلد أخو يلن لوخنا إسياس كتقبر زخده سراويتي مس سراويتنا لنا مالت مبارجي مس إسياسا لنا مالت إذا حدا نفسه وكبسه وكفلت سلام انت ايام حجة اب كمزي انا يتقرأي ورار بك حماسين بك عدلالو انا تفلت من اسياتالو ابتفال لي خوابتات توتالون ركبات اقوارج ناينا بمنتاي بمتكن قداي مس هزب تقرأي دوز بلنان مس سراويتنا لنا زبورن ركبوني يبلنان اي تليفون خون اي مسنجر خون يبلنان حجة سلام انت ايو خمس غوين زولو ازو قداي زي فوسغي اللو ودب خمي كم فوسر نغيل بفلاي فلاي كا أبزانا يتقرأي مسمت أساس سلم تأييم كمزي أخوينا مسكي سالم مبرهي حابرنا خابتشو بطكونا تاتينا نوغز لنا
ميت كوين الله سالم سوري انا حدا قدامي نجر ايانا ردي اذا ما بنيت دراي جمع زبولو تقلص لكم تصوعوا ما لكم من برا تحزوا لي انا تقلص لكم من بلطنياتات يوم بلطنياتات يوم من برا قالصو مالتكوا قانزا تدراي تسمعي كطراي كون كانت تقلص قانزا هاوي تسمعي كا تقلص ندحر انا بدل لكم نسكم كنت بدل لكم لك واحد عندي دا ام قانزا بحد اخو الناس نودو قلت سرعه يلون ولا تلفون حاتيتك تراها غيبا قلنا دخول شجر كتفتح خما خد شجر على واحد ودسب نحنا هقدني نام استغرق كوينا حواتنا يوم مسوق كوينا كنك قلص قدني كن حجدا من من تايوم أتغرق وريدوم بتغرق يروم كقلص نفتنه وين كان نتغرق حصل كوينا بس ده من تاي بتغرق يروم عبد نتصحب زيهم نمن تاي كابير تراخ صدره خلوا سلام تاي بالسودان دي صدره كل سب أنا بيتي بتغرق مزيه كل واحد حمر دبز حد أنا كم سالم أبتغرأي معسكر رقيب يومي سلام أنت حجي كنا تغرأي مستر جمرة جمع إله تقالس تقولون أي أنا ردي تقالس إن كنت وعم أنا تمسي تقالس إلى خمان تسوي عمي في الدنيا كبزية ولا بأخيبا كبينان زرع ربينا خمنا إذا كحماسي كم زرع خمو أنا تقالس تقعب لومي تزيون بلد أني أفات يوم كم زي ورد مسلكس أو دقطة بلا من إساس ساتن كأو بزبزي لمس مرتو كخود دحر أو كنو بروخ أطوي بدي حسب نيرو جنت تقالس إسلا زي كونو صلي تتأجج سلت أنا مستغرب كونات مسجّم برا مسمان كونا مس سايسكم كوني نايلو وا متسأل أحد أخواني كم غير كم متسأل أحد أخواني فتاو نهاتهم نعنا كويس بتقولي فتاو ندم متسأل أي نايكون حاول نايم مكان أكل ناي تمال تمال وين إذا تمت يوم دو الودر لو برنت تمال تمال تجا أرقى سلا تجرد يكون المتي تعود تمال كم غير شعبي يا مست تدرك تكالس فإذا سلمت أنت نحنا مستغرق كنا قالس فقال إني تدي كونه أنا تقالس تجيب لهم يوم حقت حيش إذا مقيدهم دلوا كمان إنبش جبنا إني هتقيدهم أنا سي سري أمدي من الزراب كمان محاجة أنت هيدا بعلمني مصلا نيرو أنت كقيدهم قيدهم زي كنا دبر جبنا إني هات مخالم طري كان سياس لزي في اللي دي دبلو أنا كبريكر دخلت حزيت دليو كومز قبل لو صباح الخير جبنا إني هات مخالم مخليات أبون سراوتنا لنا تيلم جبنا إني هات يوم ندخل يدك فم لو كما قلنا لا تقلص سيلنا ويكم وصلنا إلى نفتن أنت إذا أنا زبل أتوم دلنا دلي تفتح جيم أبغون تقرأ لنا دبل ناقل تأكيبك كما غير كخما نت مسخ النير وكذي بدل كذا لو كتك على صوت فتن كمان أنا من مرض كنيرة أتحاز لي سوري أنا تقلص سيل سلزي بلوم قبل إني حاس لزوم برو كم قبل إني حاكل ركض وحزم خجالس أم علني ما اسمه دوتي أبتكون الشانل سؤلهم ده قبل أزي أميل خجالس أم تريد دلي كل عيد اللي نين Anil. Harai, subuhan. Agar dah cerita lagi siapa mau eski melala odan deh. Ya, anak kau tu macam mana zublon tayu. Hade, baflu tu zaimat kelas nuba adu hade asal dami koi nuzulai. Baflu tu, entah kah terak kubut kalas dalah, entah kah terwahis tu kalas dalah. Selain entah itu kalas dalah, zunat betat. نخلو تقالا سايتر دي ويك على سيزو بالقمة تبلي حدا سب مريحوا تفا حدا سب مريحوا أتشيت أني حدو اللو تناثنا حبرة تسر سلازي إطام تقرأي ورار مساقات أمام مصراويتنا إلوم زخودونا سابات زبازحو قال يوم بفلات أب ما أخل تقالا ستقوينوم نتي سرعات زغل قلو خونو خود يوم مغنياتو كمان ما بزلنا زبالتة تمرتيكم زبالتة لبونا ترنا قرحي زلوهم سابات عبيت سابات قلو كلو نقل قن تلوخون ايت سرعات كتسمو خلوخ اني يساكفك زبالزح قن تخد تالي دحر ودع عندك اندي سابالو تقرأي تعوات انتايلو مسؤوز غيد تقرأي تسعار انتايلو خامسوز غيد قروب قلو اتو گروپ آب نبسط آمامی نزدک آلا سای کنه. دهر از گبری تخت حالی نهی توم زدک آلا سوزول لوی. حجی ابوزو حقت آمخری خلو خو. سب آون نت و نزد دو آمای مسل. آبتی زوسر و مرچا. تقرای تعود کن بلن کلنا. تقرای وات عسل لوا. کمنا وات سعات هجره. یه فلتریم. ایسه اسب نا United Nations آخر با تاکی بو. بذار با فلسطین کم دزاره. یفولتونم بذار آب خال آب گربه بیت نازیل لوا
ግን ፍትሒ ይግበአን እዩ ኢሎም ዝሓስቡ መንግስታት ደው ኢሎም ከም ዝዛረቡ ኣይመስለኒ። ስለ ትግራይ ትዕወት ማለት ብዝኾነ ይኹን መንገዲ ሓጢኣት ኣይኮነን በደል ኣይኮነን። እንታይ ደኣ ተጋሩ ይብደሉ ስለ ዘለዉ ከምቲ ንሕና ንፈልጦ ኩነታት ንፀላኢ ብቕልፅምካ ተዓዊትካ ጎቦ ታ ምዝራፍ በቃ ከክፉኡ ኣብ ዓለም ኣሎ ዝበሃል ክክፉኡ እንዳገበርካ ምኻድ ኣብ ጎንካ ኣለኹ ክትብል ኣይትኽእልን ኢኻ። ኣነ ርግፀኛ ለውጢ ምስ መፀ እዞም ጎራሓት ኢለ ክጠቕሶም ፅናሓኹ ለውጢ ምስ መፀ ከምዚ ኣይመሰለና ንሕና ከምዚ ኣይመሰለና ንሕና ጎቦ ናይ ሸራሮ ጎቦ ናይ ኣክሱም ጎቦ ናይ መቐለ ዝተቆፃፀረ መሲልና ብቕልፅሙ እምበር ቆልዓ ሰበይቲ ዝበደለ ኣይመሰለናን ኢሎም ከም ዝሕሱ ሓደ ዘይጠራጥር ነገር እዩ። እንድሕር እንዳፈለጡ ኮይኖም ዝገብርዎ ዘለዉ ድማ ሰብኣውነት ዝበሃል ነገር ኣብ ውሽጦም የለን። እንድሕር ዳ ሰብኣውነት ዘይብሎም ንኤርትራ እውን ፅቡቅ ነገር ከበርክቱ ኣይክእሉን እዮም። ፍልጠቶም ዝለዓለ ይኹን ካልኦም ዝለዓለ ነገር ይሃልዎም ዋላ ኢንቨስተራት ይኹኑ ንኤርትራ ተመሊሶም ጉድኣት እምበር ጥቕሚ ከምፁ ኣይክእሉን እዮም። ግን ፅልኢ ናይ እቲ ዝነበረ ስርዓት ብሬድዮ ናይ ህግደፍ ወያነ እንዳበለት ነቲ ናይ ኢህደግ መንግስቲ ነቲ ናይ ኮሊዥን መንግስቲ ብዙሓት ፓርቲታት ተኣኪበን ግን ከዓ ማጆሪቲ ናይ ህወሓት ዝመርሖ ዝነበረ መንግስቲ ኢትዮጵያ መንግስቲ ኢትዮጵያ መባል ኣሰኪፍዎም ምስ ትግራይ ኣተሓሒዞም ዝርእይዎ ፅልኢ ዘሕደሩ ሰባት እውን ኣለው እዮም። እዞም ሰባት እዚኦም ብርግፅ ክንዛረብ እንተኮይና ኣብ ቆርቦቶም ምንም ቁሪ ከማን ዘይተሃርሙ እዮም። ኣብቲ ኩነታት እ ኩሉ ግዜ ከምቲ ኣነ ዝገልፆ እንታይ እየ ዝብል ሓደ ሰብ ተበዲሉ ይቅሬታ ክገብር ይኽእል እዩ፣ ተወጊኡ ቁስሉ ምስ ሓወየ ክርስዖ ይኽእል እዩ። ፅልኢ ዝተማሃረ ሰብ ግን ክርስዕ ኣይክእል እዩ። ልክዕናይ ኤቢሲ ፀላኢካ ክስተዩ ፀላኢካ ክስተዩ ዳሱ ዝተሰርሐ ክዕረይ ኣይክእልን እዩ። ፋውንዴሽን ዘይብሉ ከዓ ሕድገት ክገብር ኣይክእልን ተማሂሩ ወይ ኣነ ግን ኣብቲ ድፋዕ ነይረ ኣብቲ ቁሪ ነይረ ኣብቲ ኩነታት ዝተሰውኡ ሰባት ይፈልጥ ኣኒ ጌጋ ምንባሩ እዚ ህዝቢ እዚ ሕድገት ገይሩ ክነብር ከም ዘለዎ ኣነ ንባዕለይ ሕድገት ገይረ ሰላም ዝረክብ ኢሉ ይርዳእኒ እዩ። እቶም ዝተማሃርዎ ግን ኤቢሲዲ ኢልካ ምስ መሃርካዮ ሰብ ደምስሰን ካብ ርእስካ ዘን ኤቢሲዲ እንተልካዮ ክድምሰስ ኣይክእላኒ። ስለዚ ነቲ ፅልኢ ሬድዮ ኮፍ ኣቢላ ዝመሃረቶም ቴሌቭዥን ኮፍ ኣቢላ ዝመሃረቶም ንዕኡ እውን ኣብ ግምት ብምእታው ኣንፃር ህዝቢ ትግራይ ንወያነ ዝጎድኡ ዘለዉ መሲልዎም ደው ዝበሉ ኣካላት ኣለውነ። እዚኦም ብግልፂ እንተዘይተዛሪብናዮም ፅባሕ ንግሆ ናዓና ሓደገኛታት እዮም። ካብቲ ዘሕዝነኒ ህግደፍ ጥራሕ ይፀላ ኢና ናይ መወዳእታ ክንቃለስ ኢና ዝበሃለሉ ኣብ ዝነበረ ኣቦና መስፍን ሓጎስ ሓዊስካ ብሙሉኦም ግሩፕ ገይሮም ኣብ ሓደ ገዛ ሆ ዝብሉ ዝነበሩ ሰባት እዩ። በቃ ብትግራይ ኣቲኻ ቃልሲ ብተግባር ክጅመር ይገለ ተባሂሉ እዞም ሆ ዝብሉ ዝነበሩ ሰባት እንታይ ዓይነት ኣውቶማቲክ ነገር ተረኪቡ ተቀይሮም ክፈልጥ ኣይክእልን። ገሊኦም ባይታ ክንወርድ ኢና ወረቀት ኣለና ፓስፖርት ኣለና ፀገም የለን ጥራሕ ከምዝንግበር እንዳበሉ ክህና ድፀንሑ እውን ኣዝዮም ብዙሓት እዮም። ገለ ድኾን ካብቲ ስርዓት ተላኢኮም ኮኑ ምክንያቱ ድሕር ኢልና ድሕረ ባይቶኦም ርኢ ምሰበልና ፀርፍታት ኣንፃረቶም ቁንዓት ተቃለስ ክስንዝሩ ስለ ዝጀመሩ ተልእኮ ናይ ፀላኢ እውን ክኸውን ይኽእል እዩ። ፀላኢ ኩሉ ግዜ መስፍን ሰላም መሲሉ ቅድሜካ እንዳኸደ ናብ ህጉም እንዳእተወካ እዩ ዝኸይድ። ንስኻ ክትኣቱ ንስኻ ክትዕወት ለውጢ ክመፅእ ስለዘይደሊ ስለዚ ብብዙሕ መምዘኒ ክንመዝኖ ንኽእል ኢና። ግን ተሓንቲ ክንገብራ ንኽእል ጉድለቶም ጥራሕ ኢና ክንነግሮም ንኽእል። ጌጋ ኣብ ዝግበረሉ ግዜ ንሳቶም ንድሕር ዝሓብርዎ ኮይኖም እዞም ሰባት እዚኦም ናይ ጌጋ መሳርሒ ኮይኖም ምህላዎም ብግልፂ ክንነግሮም የሕፍረና ምኳኑ ኣብ ታሪክና ኣዝዩ ነውሪ ከም ዝኮነ ክንነግሮም ጥራሕ ኢና ንደፍር ማለት እዩ። ምክንያቱ ኣብ ክንዶኦም ኮይንና ክነመክንየሎም ኣብ ሰዓት እዚ ፈፂሙ ግቡእ ኣይኮነን። ኣብቲ ናይ ኤርትራ ጉዳይ ዘይተረድኦም ከይከውን ኢልና ዘመክነናሎም ይኣክሎም እዩ እሱ ይኣክሎም ይኸውን።
زي أب سبع أونت أنصار سبع أونت زي تجبره ورارة بتجريجن بمنم تأمر كم حدا قبول كم حدا نورمال كن وصدو عين خيلن قادة أنا توم سايلنت ماجوريتي تواهيلهم كي تزاربون أي كارسون يمزلوا وزبل نعم نعم مجوز قاس يقرب مالتي كاب زي تبالا شوي معراي حدش تغلا ساي أفريقيا حبير كم كلاس ده حشوخين مثلا غنيلة أنا رد تفيل مثلاً. أتسمعنا الله ميت كلا سنة كم زي مثلاً يرث تاج مستني حسين على هاي تسمع إليه مدحان سوكي. أقعد داسي مال أختيو أب إذن زلوا بصحينا نبلو حجة أب زي قد عايزي أنا إذا كحماسين متاعنا خلنا بالنقل كم زي استقلت حدا إتناي سبب بعد حساس باي. سبب بالنتيو مخنياتو أبتغى تكذب الله عين عيتبكي كم زبال أبكر بس نصن حتر أي زمن صوازياتهم أبكر بس تغيس يسنيهم أبكر بس لك أبقبل هذا يكون سي أبتمدري بيتم سنيهم أمد إسياس إذا قلت هذا مثل بس تحجي كم تقول زل الله بقطتها كل جواه إلى من زي سرعة زي مبر كم سرعة تبعت خن دحر وينو إحنا تبعت خن نازل زخنا بدون تأمر نقدر سلون فلتونا فقدر فقصنا نكرر ولا شتنا هقدر كن شتتونا إن غير إذا هذا خبزي تقص كايو قدايو قال أي نقدر نتاعي تسبون نقدر هذا سبب جزء قاعد تخلص المات ندهر لي وتسويش بعد زول عن تخوين تراي برهندري سويش قال سب ندهر زول على تخوين سب كسب زمس بس المات خسرنا زوم سوازي أتوم كا أبرز سب هذا سويش على نسويش on off زغبرة هقدر في بعلم نترسم I wouldn't want نسويش I wouldn't want him هذا خبتي أتقام لقر لك كم زي مصحف قدس انتعي بلا تبلا هكذا انتعي بلا إساس انتعي له يمان انتعي له تلفزيون انتعي له راديو انتعي له غازيت انتعي له أو تمر كسام ترأي حجينا عالم زفر دوا نخنياتو كابوشتي نفسهم كابروسهم زي بقس بيت فردي يبر لهم إذا هذا سقاماتي بقلل زبال حجم زحالة فأوان زنبرة انتايو نابلنات كمتي بادو سلسة زوريو منقستنا ميسايل سلسة دربيو نابتقرأي آتيو بلغا مو آتوم سبات اتوغينات علات كنزي تجميرو اتو ميسايل كا علات كنزي نيرو اتو ميسايل تاي سعبيانا تامتش اللغي امو خوون دحرو خوينو ويانا غان نووي حكزي زعورتو أسوار سلسة نبرة بتو أسوار جرا نيرترا خدور تحسي نيرا لبهالة تحسس باونا لو إذن كم من تيام دلك حمد الله حجي هذا سبي إسر كأسرون دحر دليم ويجنزم دحر لو هين حواته قاله كهاد ما يرخون أبدو يحزون أبلوك يحزون أبجوز وخلوا كت هاد ما حسيب كان يركات واحد إسر يقط كت يقرف سبات دحر ليه مخينه ما بدقة جنزم كفل بهال ما نجي إزي عينه ترى تحسس بازي زول لوم ما زي بوسلات أبزخون يكون حوات يوم كبسون زي كل سبات مهلاو أزيو أسكافيو كم زبل كيا خا أب سبات مسيح خاطري وخلقة أبزي سوشيال ميديا مسيح مكزار وخلو خساب كندي ورزيات خساب كندي نفعات خساب كندي أب سوشيال ميديا نايب حق كوماندو كوينام كتري مخلقة أزيو زقرمي بات حدا وقنون كسمرو لجزة اللي خمزي حجي ودع عنده يزبالو كلاتنا نيرنا هنا نستقرأ كم بقصد ولا ناسبات هاللو بيتزامنا دك عدي هاللو نعي دك خباب اللو من سياحة أوروبا اللو أبزغر ما كذي يصير نستقرأ كم بقصد هنا تقرأي مك أرس بيتانايو مسيس بتقرأي كوين نترأينا نسر عزخنا عليه لوني بتقول كل مالتي حجي إذا كوين نت نسمع ستقن قمتل كم زغجة عشقاري سلاز خمسي تبلوز اللهم سبحان الله بتاريخ كنت تحت عتتينا لك أحمد عبد جزية برتاو قال سيدنا برجزية منيو نتصور از وق زنوره منيو نسرائي احلف ذهب زنوره منيو حساو نيرو ناي اسبا مني سبات امريم گنبز اسره گزي فريد وای حجون ابو گزنانا نخي دلنا سلازي يتي ملختي كم حوات متن كم دك حماسين كم دكنا متن كنزارو نتايو حسكم ادلخو مسمر حدگنيا مسمري كابز مسمر زي تاگالاگلو ابتينا حزب مسمر اتيقوم مس حزبهم گت كتبلو بزاگات امزون لووا كانوا محلالفن دلي
اسكبت محبر قصنا هنملس محبر متخاب دك حماسين زي ناي زحالة فقلت سلسة عمت أتحيزو تبقسة محبريو سيفيكاو محبريو حجي انتاي تترنا فيه نحنا إيرتراوين سي بزغون يغن من قدي فتينا نسر عزغن آليو بودبات تفتينو بسلفتات تفتينو بخالق تفتينو تحانتي غريفات نغارت حجي اسكن التأخاخب بقاو رجعتات قيرناسي متأخاخب نقبر مو أبوم تمتأخاب كاقرة مستير كركب غيلي زبد أو رجع سرعي أبي بسيح مالو أو رجع كلوك زيون أبي بسيح مالو نري أزلنا قدايو خالو تاو رجعتاتو نهلو أخونا إزي أكايدان أي متأخاب أو رجع حماسين أبي بسيح اللو إزي وانزي حادي أخوم زوانا سالي ميت كان كلغي أو ميكو ملسي لي Okay, thank you, Salema. Nisuhi Atabik Tabrio Anha Tinkiftinga Umahabarna Yidika Hamasin Taakibna, Bordelet, Uzuh Sabun Alowo Neti Hizbina Nabhad Homs Oyik Iliz Baal Hutotat حتو مريت حويسكا صلا ايد عند رول زول مريت دشط زول مريت مكه حسنا يكينات مكه حسنا ايتن ا ميلانو دوب كال دوز نبرا دك غانتوني سياس يغبرو سلو زولو نعو خنزتي اتولا حنت مريت نوتا مريت فرق ولا زي بلو ود حماسين اب سدت كوينو گلا دخون مريت عدل خون گلا دخون گلا ركب خون اندابله نتي هجدف زبحال زصنو توزل حيلي كيستو عالو زنبر زلو كابت زغرم زغرم كاع مريد بحال معدال يتروفومو تمليسو نعون دوكون دوكو دوكون تمليسون كنبرو لو زخولو صبيب زخونه عدلات يزلو نزن مكا حتو مريت بملعال ليبرال زخونه حتو نولا حدث زيتن كف حتو ازي نقول سب كومطو يخيل بحبر كحبرنا يخيل إلنا مثال عالنا يو بزحط تأكيبهم تأكيبهم قن إثنى مود داتا دخام انتايو نعبا قال نقبر نعبان نتأكب نعبان نزارب كتب الكلها سايلت يبو مولو تريفو غيب بحال اللو في غزة اللو غيب بحال ايد مثني وعي زاربني تأكيب كا قال نقر كي قبر لك عمو كلنا زهاب كايو عب حدن كل التنسبات انتراح ودغون رخبو مالت نابنت نابنت ابزي كدنقا خمس قنا زدل بالساعات زي حفتنا صاليم برخت بابو مبرنت يا تمرحو نتي سيفيك محبر انتو هون اقل قوالن استيتي كندزز اكل ساعات اندا ساعات اتكلا اندا دخمت انكلا تيم مسقانس يترفع ولا حارس نعون التأكبين كايوغن زي كبولو ساعات ينازلنا مالك كم هلاو قد يلون كن بلا عين خيلن بقصري عبتي غزا اللو اوشاتنا نزارب سلزلنا نما عرمتا نزارب سلزلنا نحما اصلا كساب زي كونا هلاو ام قد زتبرابر هلاو اي كون حجون ناي بوليتيكا باهري اما اخل اسمران كبابيون زي جمارن زودان بوليتيكا سلزلنا ما أخون صبوك نايت قالسنا أبزن أبزي أسمران كبابيني كجمر صبوك انتقينو كود صبوك حما انتقينو إذا بمولو أن تاريخنا أزيو أزيو أقداسيو كتسألوان ناي بحما تتوديو أتي كاب شاف إرترا باركا ساحل قلزمسي أي حميلوني أي تصرفلون وحلنا تزدليو أتي أما أخل زلوي سلازي إذا ما أخل زلو أنت زي لبيمو أنت زي قريحو نزنا يحطو مريت العلوة زلو دما بقبو نخملس تزي تأكيبو أبوليتيكا تدرا ديرو معردك هاقرو أنت دا أخو سقوم زي كيلو أنت أقدعنا يوم نتمكالو تاريخنا حماق هوني أنت وطعنا يوم نتمكالو تاريخنا حماق هوني نحنا نبزلنا حجي معرد دريقنا نقالس حطونا نأكب
ሕቶ ዘይብሉ ቦኮ ሓራም ኢልካ ትኸውን ማለት እዩ። ሕቶ ዘይብልካ ዝምልሰልካ ነገር ዘይብሉ ሱቅ ኢልካ ረባሺ ወይ ከዓ ሱቅ ኢልካ ጋንግ ክትከውን እንተኾንካ ናይ ቦኮ ሓራም ኣካይዳ ካ ክትከይድ። ሕቶ እንተልይካ ግን ሕቶ መሬት፣ ካልእ ሕቶ መሰል፣ ሕቶ ማዕርነት፣ እነዞም ሕቶታት እዚኦም ኣኪብካ ንድሕር ተማጊትካሎም ግን ኣይተድልን ኢካ ክብለካ ዝኽእል ሓይሊ ብደረጃ ዓለም ኹን ብደረጃ ሃገር የልቦን። ስለዚ በዛ ኣጋጣሚ ከገንዝቦ ዝደሊ ንተኣከብ፣ ንዘራረብ ከምዚ ዘለናዮ ብስቕታ ኣብ ጉሩብ ጥራሕ ስለዝኣተና ወይ ድማ ንቃለስ ኣለና ኢልና ንነፍስና ስለዘእመናያ ለውጢ መፅእ ማለት ኣይኮነን። ኣለና ግን ከዓ ዘይንዛረብ ኣክቲቭ ዘይኮንና ኢና ዘለና ክብል ከዓ ይፈቱ ኣብቲ መደምደምታ ብሕፅር ዝበለ መድረኽ ንኣቦ ወንበርና ሳሌም በረኻ ሚት ኮይና ኣላ ሳሌም ሰምዕኒ ኣለኹ እዋ ቀፅሊ እሺ ኣነሳ ጥፍ ዶካቲ ኣናረድዩ ምክንያት ተደዊልካ ንፀኒሕ ድምፂ ክሳይ ኮይና ትሒታት ንዘላ ንሕና ኳ ፅቡቅ ሰዓት ከለና ኣብቲ ኤዲት ዳሓር ክፅግመና ስለዝኮነ ኣብቲ ኤዲት ከይቋራረሲ ድሓር ፅቡቅ ንሪኢ ከለና ዳሓር ኣብ ምውዳእ ካይና ዘለና ሕጂ ቀሪብና ሓራሽ ድምፂ ትሒቱ ከይከውን እዮ ፅቡቅ ኣሎ ፅቡቅ ገሊፅካ ታንኪ ሚኪ ከምዚ ድበሎ እዩ ሚኪ ወላ ሓንቲ ብለሉካ ነገር የለን ግን ኩሉ ግዜ ከዓ ፅቡቅ ፅቡቅ ምልዓል ከዓ ሰናይ ነገር እዩ ንፅቡቅ ምእንቲ ክመርሓካ ማለት እዩ ኣብዚ ናይ ደቂ ሓማሽን ሕጂ ኣነ እንታይ ፅቡቅ ከመስኩነ ዝደሊ ወላ ሰራይ ኣኮሎ ግዛይ ከይዶም ዶ እዎ ከይዶም ግን ኣብ ውሽጦም ብንእስ ወረዳ እዩ ንሕና ግን ኣምላኽ ደመስግኖ ኣያረዲ ምስ ሰምሃ ሰኒሒት ኹኑ ሰምሃር ኹኑ ጋሽባርካ ኹኑ ከም ደቂ ሓማሴን ኣብ ነስ እዚ ሰኒሒትን ሓማሴን ሲ ሰብ ብክልተ ኣውራጃ ይትፈልጠን እቲ ሕብረተሰብ ግን ንሕና ብደቂ ሓማሴን ኢና ንእከብ እንታ ድሕጂ ንወላ ንኩሓት ኣብዚ ፍቅሪ ብለና ወላ ብወረዳ እውን ኣይንመቃቀልን ኢና ንሕና ደስ ዝብለካ ቀዳማይ ነገር ኣነ ከመስኩነ ዝደሊና ኣምላኽ ማለት እዩ ኣብ ውሑሲ ኣብ ድኻ ገዛስ ብበረኸት ንእሽተይ ማኣድስ ተፅግ ብበረክ ተጥሚንያ ዝበሃል ኣሎ ሕጂ ንሕና ከ እንታይ ኣለና ሓደ ውሕዳት ኢና እዎ ከምዚ ሚክ ዝበሎ ተኣኪብና ኣይሰምዑናን ኣይበልና ግን እታ ተኣኪብና ወላ መሸት ንሳደዳ ኣብታ ንመፁና ወላ ፊሓ ዝበልና ኢና ብወረዳ ደይ ምምኽኻልና ንኣምላክ ቅዳም ኣይከመስኩ ነደሊ ስጋዕጋሽባርካ ሰምሃ እዚ ሰኒሒት ሓማሴን ተኣኪብና ክንዛተ ከለና ኣ ንእሽተይ ወላ ንውሓት ደይ ምምቕቃልና እዚ ከመስኩ ነየደሊ ንኣምላኽ ግን ኣብቲ ሕማቅ ነገር ክመፅ ደሊ ከዓ ልክዕ ተኣኪብና ንጠቕሞም ንረብሖኦም ኢልና ማለት እዩ ሰሩካ ሰዓል ሒዛትን ስለ ዘላ ተዘራሪብና ልክዕ ከምዝዘሎም ይክ ኣነ ንተኣከቢ ኢሎዮም ማለት እዩ ነርኩም ይኹ ጓሲ ዑናባ ይሕምማ ኮይኑኒ ኣነ ተዛሪበ እምበር ብካልእ ኣይኮንኩን ግን ኣይሰዓብዎን ጠቕሞም እዩ ከዓ ወልሓንቲ ኣብቲ ጉሩብ ኣለው ክሰት ይክሉን እዮም እምበር ምስ ናዕርኮም ኳና ጎረቤት ከዶም ቡንክሰት ድኦም ቢሮ ክሰት ከ ይውዕሉ ኣለው ከምኣ ግዜ ሂቦም መስዋዕቲ ዘይምፋሎም ግን እዚ ሕመቕ እዩ ንዓይ ነቶም ተቃለስ ደቂ ሕማሴ ናብቲ ጉሩብና ዘለዉ ንዓይ ናይ ብሓቂ ሕመቕ እየ ክብሎ ዝኽእል ናብሶም ስወዲቆም ኣለው ኣሰብኡት ኩኑ ኣሰብኡት ኣይኮንኩም ንን ኣለኩም ወልሓንቲ ዝሰብኡ ድኦም ጀጋኒ ይኹም ከብለኩም ኣይክእኒ ነ ኣነክብሎም ዝደሊ ነቲ ፍትሒ በሊኩም ዶእዎ ግን መፂኹም ተዛተዩ ወላ ንሕ ፀገም ኣለ እዚ ንዝን ፀገም ኣሎ ክትብል ኣለከ ኣነ ሚክን ሰማይ ምድሪ ስነ ሓሳብ ኣለና ግን ኣብ ዝኾነ ነገር ንረዳዳ ኢና ሓሳብና ፅብብ ኣቢልና ሓንቲ ባዕልቲ ከማ ተጋራጭና ይ ክንደኢና እንታይ እቲ ዝዓበየ ጉዳይ ኣብ ዓድና ስለ ዘሎ ደረኽበና ንዓይ ሚክ ዳዓበየ ኣሎ ካብቲ ንእሽተይ ነገር ብፈላለዩና እቲ ዳዓበየ ደረኽበና ነገር ስለዘሎ ኢና ንራኸብ ንስብዓል ምክእለ ካልኦት ማለት እዩ ኣብነት ማለት እዩ ሕጂ ቶም ደቂ ሓማስ እዮም ኣብቲ ጉሩብ ዘለዉ ከዓ ይርእዎም ኳ ኩሉ ተሰደደ ርእዎም ኣይምሉስን እዮም ግን ኣይምሉስን እዮም ወይ ከዓ ክዋፅለዎም ካብኡ ደፍለጠ ድሓር ከፅባሕ ንኮ ንሕና ብዛዕባ ሓማሴን ፀውዕ ኢና ደቂ ሓማሴን ኢና እዚ ንዚ ዋጋ ከፊልና ኢና ክብሉ ተኮይኖም ሲ እንታይ ማ በርኪቶም ባ ሽሞም ስለተመዝገበ ጥራይ ድዩ ወላት ናይ ቃልሰ ኳ ተቃላሳ እዩ ተፀጊዕና ዘሎ እንታይ በርኪትካና እውን ክንሓቶ ኢና ኳ ምክንያቱ ኣነ ክሕተ ተኮይነ ንዓደይ ንስድራይ ንነብሰ እየ ክሕተ
سالم انت اركب ابركي تقدم لنا نفسقي بدحري نحمرت انت غير كلها بحراي ن... او راجي حماسي انت غير كلها زبل كمتص على وحطه اذا بدنا نفتحها انت يوم ابركيتهم دك حماسي حجي بتعم بتعم دكي سمالو ولا ابلات يقولوا مالتي بتعمي انا كم نقاسي كما صوت اي اخو انا حزوي اي حزوي سوري سباي زبال تقالس على هو نمرت كان سبيت كان حلف كيتها بقد بحال سباي حلف خيب يا ابن المريت صوبت صوبت كخون اللون بحريتي أنا اتضحى مغا سباي سباي المريت يحلف كيت دك حماسين كان سبو النطق عبزيات بكي خلا خبنا مدالي كم دفت جن كريوا يا بلاي سبو النطق بس سلام عمو قدي بفت حاوي كاب سالساي ولدو أبنا ندابخة تغمت وا حج مريت تخت ملسي ذا النكا ناك أدم حالي فضا أو كمبلي بلا مرأي تقعوا منصو مريتك يورس اللو اتقنزب ولا ارتراو يوزاية مريتك عب جبوا إسياسي ذا تغل أنا أبس مرأي يعني رمو علي فلطي اسمرا توريش دل كل فلطي اسميس كم تعلم عبنك اسميس عبيتها تريان تراي موسي دا نو تمال تمالو قد لخل لخو أجوه ميلان دتا أنا برا بدت دهرا أنا برايت بتصدقون تسوي يوم بتصدقون ده جزاهي بمام يوم عادي ساتر يعني جن تمالو قد لحد زنا كاينا ورك شيء مال كاينا جن سياس هذا الندوة لي ورار وياني اللي جميروه ورك أنهي بنا حوار لا تسوي يوم دك حونا سختي ما مريض أنا كل كوابسي صار يحم كنا برو بناك على مسياس استاتن كنت أجرن تمال سياس أبونا خميرنا مريض لنا مريض أوصي لنا لازمكم مثلا سلديك المريض يبون لكن ده دخل حجي وين أقول صراحة ما دخل لو نعم أميت مريض قد خون دلو نأن صار كاي مريض قد خون دلو سويت كان مريض كان حلك فيه كود حماسين قبض دحم يلا أنا تسو خبلم ترى الدنيا يا مرضي ترى زي خبلم أي كلمة أنا سبوالي خمان أبعد دبي مريض يوصلني أبعد سبعي يوصل جر أحوالك سلاز كل تسمعين يا كل زيد أكبر نرستي نرستي واقع على نستين ديو سالم لك تواقول له خنا ترستي أنا سمعكم تمشي دا أخسر قبر أمر أسمعكم يندلهم ندحان مالسي نرستي واقع على نستي بالندي نرستي واقع على نستي سلوز غنسي زغي عبد صبوك بتاخذ الله صبوك تاخذ صوت دلغي من أربعة الدمس خم من تايخهم زغ برد الله كيف لا تكون زغني أخون جن أما دم دم تاخذنا خن كيد ماني من أربعة انت على الله أوه لا أي رجلني أب ما أخل بوس أسلوز له أتي أب صبوك بوس أسلوز له أتي صبوك بوس هذا له وتحماسين كأنت قبر له كنت سأل له أما أخل إرتاد اللو وقام دك حماسين تسي أم دلو سلم مريتهم أما أنك كم سألك حمبر تسي أبونا تأسير مش سلها مالتهم حنت ما عطي بناي من سقدش ما يفلتني أبونا خد سر سجح جعلت ما بنا تعيس قدس سلها مالتهم سلها مالتهم أبدا جد اللو دك حمبر تجي بس ناي من قسم بقدس أم لا تشي طميم أم لا كان حدا يتحل فتوكا قبل واجس نحن كيد عن تذكر صباح لغي أبناء موتا أنا سمعكم من عندهم ودع عندك قبل بواح محلس لا لبوا عندك حماسين تعلنا أبتي موتا أنت يكون بلو عندك حماسين تعمل تخدم محلل في تخل إذا يكون بلو صار هنا أبقى مت بموتاو كم حاو متن كم ود حماسين متن نظم نسيات دك حماسين فلا هذي دحر زخيناتنا هي تقرأي بس من قصرة مستروي تنزل بلو دلو أنت يكتب محلل فلو متخيل عم موتا Thank you. Mulu, Palestina, no Bahaman, I come to Carlos Lohom, the Kahamasian, the Lycum Omanu. The Lycum I not pretty of the Nakulu, Walak, the leader, نخسارنا زتأكمنا سباتي نحن كون إذا هو بالكل هو بالو تاو من قد غيت ردوه أنصار زخونة يهون عبر تسب زي كونس أنصار ترقيتو نزلوا بخسارنا رقيتو أب عدنا خوفي لزلوا هدف زبهل أنصار زسرعة زي بمولنا حبرنا دو تزيلنا دمتنا أنت زي أسمعنا نفل اللي أثنا ترح نلاقو أمتنا تقرأت عواتي له تقرأت السراويتي على لغي له زبل في الليات راح عندك قامتنا عند هركن تتصل كوينا سرعاتنا رجسنيا خبطهم زحلفوا آياتنا عبسدت زارقو عبسدت كوينهم دقمون نمت أي نير
ዘይብሉ ኮይኑ ዘሎ ብሰንኪ ግዛእቲ ንሕና ድማ ከለና ኣብ ስደት በዓልና ኣሪግና ደቅና እውን ካብ ስደት ኮይኖም ንውሽጢ ገጾም ከምዘይጥምቱ ከይንገብሮም ሕጂ እቲ ግዜ ናይ መወዳእታ ፃውዒት ዝመስል ተኣኪብና ሓቢርና እንታይ ንግበር እናበልና ጉዳይ ሃገርና ክንዝቲ መፃኢና ክነውሕስ ክንክእል ይላብወኩም ኣብ መወዳእታ ናተይ እዚኣያ ንዝኾነ ይኹን ሰብ ኣብ ህግደፍ ፀኒሑ ይኹን ኣብ ምስራዊትና ክብል ዝፀንሐ ይኹን ዋላ እውን ኣፅቂጡ ስቕ ኢሉ ዘሎ ተቃላሳይ ዘይተቃላሳይ ወዲ ሓማሴን እታ ናይ መወዳእታ ይህን ምህን ንበሃለላ ሰዓት ሕጅያ ብግልፂ ዝገበርናዮ ምክንያት ብውሽጢ ውሽጢ ዝኸውን ነገር ብዙሕ ኣስላጢ ስለ ዘይኮነ ብግልፂ ንላበወኩም ኣለና እዚ ማለት ግን ተሳዒርና ሰብ ውሒድና ማለት ኣይኮነን ክሳብ መወዳእታ ክንቃለስ ኢና ክሳብ መወዳእታ ሓደ ሰብ ዝተርፍ ክንቃለስ ኢና ኩሎም ክቡራት ኣሕዋት ኣብ መስመሩ ዘለዉ ዝካዱ ዘለዉ ኣብ ውሽጢ ሃገር ዘለዉ ንስኹም እውን ዝጎዳሕኩም ከይመስለኩም ተኣከቡ ምሳና ተኣከቡ ሃየ ንዘራረብ ለውጢ ቀሪብ እዩ ሕጂ ዕድመ ዝውስኸሉ ዘይኮነ ኢሳያሱን እንተኾነ ዝተመርኮስኩሞ ሰራዊት እውን እንተኾነ እኩል ደሞዝ የብሉን እኩል ግዜ የብሉን ሃዲሙ ዝውዳእ ሰራዊት እዩ ስለዚ ሃየ ኢደኢትካ ንበል ነቲ ለውጢ ድማ ኣስተዋፅኦ ንግበረሉ ምስ ዝኾነ ሓይልታት ኣብ ጎንና ኮይኑ ንናትና ፅቡቅ ድሌት ዘለዎ ሓይሊ ሓቢርና ክንቃለስ ንኽእል ኢና ተሓጊዝካ ምኽኣል ከዓ ጭውነት እዩ ጥራሕ ኤርትራ ብኤርትራውነት ወይ ድማ ኣንነት ጥራሕ ተሰኪምና ሰላም ኣይኮነናን እዩ ዲሞክራሲ ይኮነናን እዩ ለውጢ ይኮነናን እዩ እንጀራ እውን ኣይኮነናን ስለዚ ምስ ኩሎም ጎረባብትና ብሰላም ንነብረሉ ንድፊ ንነድፈሉ ምስ ኣሕዋትና ንረዳድኣሉ ግዜ ሕጂ እዩ ሕጊ ክትከል እዩ እቲ ሕጊ ኣንፃር ነፍሲ ወከፍና ከይከውን ተኣኪብና ንዛተ ይቀኒለይ ፅቡቅ ክብረት ይሃበልና ኣብ መወዳእታ ገለ ውሕዳ ደቂቅ ክበኪ ሳልዮም ምናልባት መደምደምታ ክንገብረሉ ማዕፀዊ ክንገብረሉ ስለዝግባአና እንተለኪ ማዕፀዊ ናባኺ ሕሺ ይቀኒልና የራረርኢ ከምዚ ኢልካ ንዓደምካና ክንዘራረብ እምበር ኣነ ኳ እቶም ኣብ ቃልሲ ኣለና ዝብሉ ንዖም ኣውራ መልእክቲ ከመሓላለፍ ዝኽእል እምበር ንካልእ እኳ ዓድጊ ተሓፀብካዮ ናብ ጭቃ ኣነ ከምሳሌ ማለት እዩ መሪር ከምዚ ዝውዳእካዩ ነገራት ማለት እዩ ኣብ ቃልሲ ሰብ በይኑ ዓንገረር ክብል ከሎ ኣጆ ኮልካስ ወላ ካልእ ስትረፍሲ እምኒ ክተቐብለለካ እቶም ደቂ ሓማስ ይንፋሕ ኢልኩም ዘለኹም ኣብ ካልእ ውድባት ኣለኹም እወ ኣብ ካልእ ኣለዎ ስቕ ዝበልካሎ ስቕ መፍትሒ ይኮነን ተኣኪብኩም ንዕሙ ተዛተዩ ክትሓምፁ ተኣኪብካ ተሓቢርካ ተቃሊስካ እዩ ናሳይ ፍታ ድመፅእ ባህለት እየ እንታይ ወላ ሓንቲ ኣነ ኳ ሓቂ ትሓሽ ኣያ ናረዲ ናይ ሓማስን ዳርጋ ተወዲእኒ ብዙሕ ክዛርብ ኣይደልኒ ምክንያቱ እቲ ስቕ ዝበለ ከዓ ኣነ ከም ዓይነ ጎድፎን ኢና ባህለት እየ ምክንያቱስ ንእሰያስ ድሕሪኦም ዝገድፎ እንተኮይና ንእሰያስ እዩ ወላ ደይቲ ኹውን ምስ እሰያስ ኮይናት መፃን ተኸላ ፀላእቲ እያና ወዲ ዓደይ ኣይሰርሕ ፅባሕ ንግሆ ወዲ ሓማሴን ኣይሰርሕ ወላ ወዲ ሓማሴን ንካልእ ኣውራጃ ዝበደሎ ኣይንገድፎን ኢና ወዲ ኣውራጃ ና ኢልና ኣይንገድፎን ኢና ንዑመ እንተኾነ ነነብስኹም ከምኡ እተኮይኑ ግን ኣይንገዳደፍኛ እታ ግዜ ኩሉ ግዜ ትብልዋ ኣሎ ኣብ መቕራብያ ትብልዋላ ኩሉ ግዜ ቀሪብና ኢና ንውሓን ንብዛሕ ቀሪብና ኢና በቃ ኣብ ምፅብፃብሳ ኣይተርፍኒ ነን ባህሊት ኣነ ሕጂ ኣብ ምፅብፃብ ነናኣትኸማ ደቂ ሓማሴ ዕሞ ተኣኪብናቶም ተቃለስቲ ንፀባፀብ እየ ዝብል ኣነ ፅቡቅ ታንኪዩ ይቀኒልና ሳሌም ይቀኒልና ምክኤል ኣንዳይ ንሎም መዓልቲ ዝሃብኩሞ ስፍሕ ዝበለ መግለፂ ብዛዕባ ጉዳይ ደቂ ሓማሴን ኣገዳስነቱ ቀሊል ኣይኮነን ካብ ቀረባን ርሑቕን ነዚ መደባ እዚ ክትከታተሉና ዝፀናሕኩም ክቡራት ተኸታተልቲ ኣለና ሚድያ ቲቪ ከምቲ ኣቅድም ኣቢልና ዝበልናዮ ሓደሓደ ዘይንፅርነት ናይ ኢንተርነት ምቁራፅ ጓኒፎኹም ዘሎ ርኢና ኣለና ዝኾነ ይኹም ግን ብህድኣትን ብፅሞናን ክትከታተሉና ከምቲ ቅድም ዝበልናዮ ኣቅዲምና ክንዘኻኽር ንደሊ እምባርከስ ከምዚ ኣብ መወዳእታ ዝበልዎ ሕጂ ብረበዋ እቲ መደምደምታ ዝግበር ዘሎ ብትኽክለኛ ዝኾነ መንገዲ ከዓ እዩ ምክንያቱ ንሕና ጓኖት ኣይኮንና ካብ ካልኦት ኣውራጃታት እንተንኸውን ስምናልባት ከላዚኦም ደይናትና ኣይ ኣውራጃናን እዮም
كاب كاروت بهرتن خون زيم دا زينات نام تبالة نحنا قلناتكم هنا لك نسخاتكم كم تدك حماسيني ناتو نزلهم نحنا خدك حماسيني نات نحنا هنا خان نقركم زلنا كاب تمسمر توسيهم عليهم نغنياتو قصري عبزي بلو دعريهم عصري لكم زلهم كتفولت وزقباءكم مالتي دعرو قصري انتلوات رايا كام ما يكتعقل كاتغل زلهم انت ايسياس قن قصري زود ايه قندي أب قندي هو معكلكم زلهم نحنا غا لك نحواتكم أياتاتكم أبوتاتكم دك حماسينينا نحنا تحماسيني اللي نزار ولدنا نحنا دك حماسينينا عشرين حمشتن مولدنا دك حماسين قال لنا خطفولت وزق بعكم إذا قلت عايز جن حجي فانتخش أفانتخشكم زلهم أبكو كلا خلكم زي كل بخورت استسرحه من بر حصر زمسل عردي لك أبيهم زلهم أمن حصر كون كيد واقعني ها مجمريا عردي أقول لهم خانة يو كلا إني غير كات حصر كندي دكاي أبت كندي دكم زخ إن حصر أوهم عريتكم زلهم بار كتفولت وزق بعكم سلازي كابتي من بر حصر وسيهم أبزس إنه عردي نهي حزب عردي كتعارضون كتحوسوا نزق ألسن حجون بأخبرت كنزها غركم دلي تمرج أناتكم يو مسراويتنا بلو مس إيسياس بلو مس من قصنا بلو ناتكم مرجع يو أبزغ أزغون يخون أبز حجز لنا يو جزية بزغون يخون كالات بزغون يخون شفت غيركم نزل الله خنتات كتوم لطلع يدخلون يو كم تقال قال إيش الله تعزولون دايو نحنا مسراويتنا لنا جنا أنصار إيسياس ينابلوها أنصار ركيم الكينا نحنا إيسياس لو تيخ مسينا دلنا نحنا دليت لو تينا بلوها دليت لو تينا نحنا مسراويتنا لنا مستعماسي مستحراد مستقتالي مستقبل تسكي مزلو مستيسي أزل أخو سراويت مسينا زلنا مالت مستيسي أزل لنا مالتي أبزغ أزخون يقول شألنا نتجركم نتزلو خنطات كتوكالا خلولو نبسخم كتوكالا خلولو نايتخلونيكم حجيكن كابت دل عمد وصو مستي استفو دلو سرعات مسو خيط تطفو تمولو سينا نبلوكم دلنا أبت مسمرنا حزب تمولو سو نايكورو بكسي يترايتي زلو خنطات مبر تغييري نيسي أزكد حنزغيل زخون يقول نايكورن دو مدراو فطر كاب سماي مسي نيسي اسكد حنز غير حواري اون يال ازو خطفولت اول لكم ننقركم علينا ناي مود اتالو بو خاينا نما حلال فضلنا مو كم سغل تو صنحون تغكلنيا زونه حبرتا هيبو مخم الله ود عندي حوهم سالم كحفتكم يا بقول من قد مالك نتم عبيت قادكم كون غلي ازي اب غمت بموتا مبارح حجي ازي نحنا نما حلال فضلنا لبوا نعهم ذوك حماسينيو اب زغسل غزي كالوت حدثي أغايش وسيخنا بسمح زبالي كنزارة ربولو تسوى قبر كبرات أغايش نزال لكم كزي سويكم نزي سفيحك على متأيغ أغد داس من الأختي من محلافكم كاب سمين بسم كلهم تخاتاتلتن أقدمي كمسقنوكم دلي كبرات كاب كربان رحوكم نزي مدام زغتو كاتاتل زلهم كاب أبزو ودينا لنا كالي كزي بتمساسة لتحسو خسام رحب كاب أبزو زلهم سلام سلازي يغني لنا بروهم شاتك ورغب زلهمو